راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو سلامتنا نقدم بساتلايت انترنتن حتير معبلن تكتاتلونا كبرى سمعتي لومي سوني 16 تحساس 2019 ناي ساعت زي فنونا كتكتاتلو بخبرين عدمنا على توزينا كنقدمنا أرستاتنو سودان قفا زيغاتات إرتران إثيوبيان يغزل كهيب عري حدنت بخلت مليون برميل نداد الزعنت أب سنفلالة تركب مركب لحكو يقات ما كمزلو تقليزو أقراو معكن جنزب نإثيوبيا ستا 3 بليون دولار كمدب كم زغل أفليتو هذه إذاعة إرنا ناب زرزر زينا مسنسجر منقس السودان كابز حلف سمونات حيزو أب كارتوم زكايد زلو قفا زيغاتات إرتران إثيوبيان يغزلالو زاقيتا مايت زيغاتات كلتين هاقرات أب زتفلالي أبيت مأسرتي تداقينو مالو اتقفا حقاو منبر فقط زي بلوم وصاتنياتات نمحاز تبايلو يكايد كم زلو يزربكو انتغنه كند قديات قنا زيغاتات إرتران إثيوبيان ترايوم منبر فقط زلومون قديات زقفا يخونو كواتلو أبيات مأسرت دحر مبسحهم زتفتحو كم زلو راديو إرنا كترقاقز كيلالا أب السودان أب لعل زيغاتات إرتران إثيوبيان زغن عقفا ككاد أزي حدش تريه يكونن يخون بر زي منق السودان زوسدو زلو ناي مقفاف سقومتي زيتا فلالي إرتراوان وقنات تقامتاتهم يسمع لو بمسرت سبساب تكال سدتنياتات حبرات هقرات أب نفسه كفورحي أستاشحن حموشة ميتين إرتراوان ناب السودان يسقرو بزاعت كاباتهم أب مبرق السودان أب زركبا معسكرا سدتنياتات كي تمزقبو بغطته ناب كارتوم كمزاتو يفلت منق السودان فولي ناي وفر فقاد زلوم تزيكوينهم كالوت وصاتنياتات أب نقدن شغطن كي وافرو زغلك الأواج أب زحل فورحي مزرقعو يفلت أزي حدش أواج للسودانوان ناي نقد عدلات مفتار زعلميو أب السودان كاب قربا بتهاجرات إرترا إثيوبيان قبطن كمودما كاب سوريان كالوت هاجراتن زوحزو وصاتنياتات ناي نقد فقاد زيبلوم كنسوم أب زتفلالي شغطن نقداوي نتفتاتن يوافر يوم اتمنقست بزيكازي أبز 30 عمتات زيقنا السودان نايز وسد وصاتنياتات مصرا يكايد كمزلو مقلاتو أيرسعن أب كيح بحري حدنت بخلت مليون برميل نداد السعنات واننتا زي ترقاقت مركب حدا قال لحكي يقاتما كمزلو تقليزو حوتي اتا مركب واننتو مخاناب متكاس نتندادي كي الراقفو سعود عرب تكايدو زلا دبدب سقات كمزخونو يتكز منقست يمن بوغنو اتا مركب واننتو مخاناب محبار بسنك حوتي ناب قماقم بحر يمن كتسقعا كم زي كالي يملكت اتا أب سميناوي كفال كيح بحري أب سنفلال تركب مركب ندادي كتلوح جميرا كم زلا زملكته وكيل الجزيرة كاب يمن بوغنو أقراو محبرسب قلطوف قبر ملسن تزيبو كبيد بكلا كبابي كسعب كم زخل أتنكغو أقراو معكن جنزب IMF ني إثيوبيا ستات كلتنت ب9 بليون دولار زقمت حجزن لغحن كمدب كم زخل أفليتو اتفينانساو تكال نزفلته كيلاتات كتبات تكال زحل فورحي أب إثيوبيا دحر زكايدو عميق مصنعتن جمجامنيو بمسرة نساتهم زغربوا جمجام مرققا سينو نزلو جزوف كتباو محور وي ماكرو إيكونومي إثيوبيا نمتعر رايو ناستات 3 بليون دولار دقاف يدليو زد ما بملكع لغحن حجزن كاب أقراوي معكن جنزب نمركابو إماميك قريبو فتسامي أكالن بوردن أقراو معكن جنزب بزعبات قداي دحر زكايدو أقيبا أبزيز متسوانات وساني كهبلو مخانو تحبيرو إثيوبيا 52.57 بليون دولار ويدما 1.5 تريليون بر ولو عدا كم زلوا منيستر فاينانسن جنزبن تهاجر الرقاقيتو اتي 26.9 بليون دولار كابوت هاجراتن فينانساو تكالاتن ستوهلليك خون كلو اتسترفع 25.6 بليون دولار دما كاب ناي منقست بانكتات زيت سحبيو زي خبركم سمعتنا زينا أبزي تفتسيم الله مسترفه تحسطاتنا مكتالكم كتكتسلو دقمنا نعدم راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو كمين لهم كمين تخونوا دوران دك حقري كبروم دافلاي أقديمي موق سلامتاي كقربوا لكم مدلي وكلكم أوشتن وصعين زلكم إرتراويان نايلو مارستي بزعبا أب علم أب عزيوم استفلاليو حقرات سكاير زلو ناي تقاومو ترئيو لوطي ناي ممصاء
ምንቅስቃስ ተርእዮ ዝገልጽ እዩ እዚ ድማ ምስ ናይ ኤርትራ እንደልዮን እንብህጎን ዘለና ናይ ለውጢ መጻኢ ምናልባት ትምህርቲ ክንመሃረሉ ነገር ንምምርማር ዝመረጽኩ ኣርእስቲ እዩ ኣብ ዓለም ሕጂ ኣንጻር ኣብ ስልጣን ዘለው ሰባትን ሰልፍታትን ብዝለዓሉ ዘለው ህዝባዊ ተቃውሞታት ዓለም ክትሕመስ ቀንዲያ ኣላ ብፍላይ እዚ ዓመት እዚ 2019 ብፍሉይ ክዝከር ዝግብኦ ዓመት ኮይኑሎ እዚ ሎሚ ኣጸቢቑ በርቲዑ ዘሎ ግን ካብ 2-3 ዓመት ፈኸም እንዳበለ ዝመፀን ኣብ ዝተፈላለየ ሃገራት ጀሚሩ ዘቋረፀ ጀሚሩ ዝኸይድ ዘሎ ምዃኑ ኩልኹም ካብቲ ዜና ትከታተልዎ ትፈልጥዎ ኢኹም እቲ ጠንቂ ምኽንያታት ናይ ህዝቢ ኣንጻር መንግስቲ ኣብ ስልጣን ዘለው ሰልፍታት ይኹኑ ሰባት ዝለዓል ዘሎ ተቃውሞ ቀንዲ ጠንቅታቱ ብዙሕ እኳ እንተኾነ ቀንዲ ኣብ ውሕዳት ምኽንያታት ክነጠቃልሎ ንኽእል ኢና እቲ ሓደ ዘይ ማዕርነት ዜጋታት እዩ ወይ ከዓ ጋግ ኣብ መንጎ ሃብታምን ድኻን እንዳገፍሐ ምኻዱ እዩ ዘይ ማዕርነት ድማ ብቁጠባ ጥራይ ዘይኮነስ ከም ሃብታምን ድኻን ብኻልኡን ዘይ ማዕርነት ይርአ ኣሎ ናይ ዓሌታዊነት ኣሎ ናይ ብመንግስቲ ዝድገፍ ጉጅለን ዘይድገፍ ጉጅለን ጋግ እንዳበዝሐ ይኸይድ ኣሎ ዘይ ማዕርነት ዝበሃል ሓደ ናይ ተቃውሞ ምኽንያት ኮይኑሎ ካልኣይ ብልሹና ናይ ሰበ ስልጣን ወይ ብዕልግና ስልጣን ናይቶም ኣብ ስልጣን ዘለው እዩ ሳልሳይ ክንጠቕሶ ንኽእል ምግሃስ ፖለቲካዊ ናጽነትን ሰብኣዊ መሰላትን ናይቶም ኣብ መንግስቲ ወይ ኣብ ስልጣን ዘለው እዩ ራብዓይ ክጥቀስ ዝኽእል ብፍላይ ኣብ ምዕቡላት ዓለም ዝረአ ዘሎ ምንቁልቋል ኢኮኖሚያዊ ውሕስነት እዩ መወዳእታ ክንጠቕሶ ንኽእል ድማ ኣዝዩ እንዳበርትዐ ዝመጽእ ዘሎ ምንቅስቓስ ንምብካል ከባብን ክሊማን ዝምልከት እዩ ኣብዚ ምሕማስ እዚ ኣትየን ዘለዋ ሃገራት መነመንየን ኢልካ ቆፂርካ ክትውድአን ዘይትኽእል ሃገራት እየን ኣብ ኩሉ ቦታ ኣብ ምዕቡል ሃገር ናይ ኣውሮፓን ኣሜሪካን ይኹን ኣብ ድኻታት ሃገራት ኣፍሪቃን ኣዝያን ደቡብ ኣሜሪካን ይርአ ኣሎ እቲ ምኽንያታት ድማ ጠንቅታት ሓደ ወይ ክልተ ካብዘን ዝጠቐስክዎን ክኸውን ይኽእል ወይ ከዓ ዝተፈላለየ ካብ ኩለን ክኸውን ይኽእል እዩ እቲ ምኽንያት ዘይምዕጋብ ህዝቢ ኣብቲ ምምሕዳሩ እዩ ንዓና ንኤርትራውያን ድማ ካባና ዝበለፀ ነዚ ዝፈልጥ የለን ዘይምዕጋብ ህዝቢ ኣብ ልዕሊ እቲ ዘንበሓድሮ ዘሎ መንግስቲ ወይ ስልጣን ዘሎ ዘይምዕጋብ እንታይ ዓይነት ተቃውሞ ከልዕር ከም ዝኽእል ንሕና ንፈልጦ ኢና መስለኒ እተን ሃገራት ሕጂ ኣብዚ ከባቢና ጀሚርካ በዓል ኢትዮጵያ ቅድሚ 4-5 ዓመት ዝቀፀለ ድሓር ቁሩብ ዝጀመረ ድሓር ቁሩብ ዝተቋረፀ እንሆ ሕጂ ፈኸም ይብል ኣሎ መሊሱ ድማ ንላዕሊ ይኸይድ ኣሎ እቲ ምኽንያታቱ ብዘይገድስ ናይ ሱዳን ርኢና ኣለና ዳርጋ ዓመት መመላእታ ዝኸውን ተቃውሞ ናይ ህዝቢ መወዳእታ ዘፊሉ ኣሎ ኣብ ደቡብ ኣፍሪቃ ኣብ ናይጄርያ ኣብ ኣልጄርያ ኣብ ቱኒዝያ ኣብ ግብፂ እዚ ዘይበሃል ተቃውሞታት ኣንጻር መንግስቲ ይካየድ ኣሎ ብዝተፈላለየ ዓቐናት ኣብ ደቡብ ኣሜሪካ እንተኸድና ኢኳዶር ቦሊቪያ ኮሎምቢያ ቺሌ ሎሚ ኣብ ዜና ናይዚኦም ተቃውሞ ይረአ ኣሎ እቲ ዝነውሐ እሞ ዝበርትዐ ተቃውሞ ዘሎ ድማ ኣብ ኣስያ ኣብ ሆንኮንግ እዩ እዚ ኣካል ቻይና ክኸውን ኣለዎ ወይስ የብሉን ዝበሃል ሃገር ሆንኮንግ ብቃውሞ ናይ ዓለም ኣቓልቦ ሲሒቡ ይርከብ ዳርጋ ሻድሻይ ወርሑ ሒዙ ዘሎ ቀዳመ ሰንበት ኩሉ ህዝቢ ናይ ተቃውሞ ዓይነቱ መሪፁ ኣብ ጽርግያታትን ኣብ ኤርፖርት ማዕርፎ ነፈርትን ኣብ ካልእ ዝመረፅዎ ቦታታት ብኣማኢት ኣሽሓት ይወፅእ ኣሎ ኣያቋረፀን ከምኡውን ሕጂ ኣብ ኢራንን ኣብ ኢራቅን ተራእዩ ዘይፈልጥ ተቃውሞ ኣንጻር እቶም ዝሰረቱ መንግስታት ይካየድ ኣሎ
ኣብ ኤውሮጳ ከም በዓል ፈረንሳ ስፔን ብባርሰሎና ወይ ብካታሎኒያ ትበሃል ኣውራጃ ዝመፀ ተቃውሞ ህዝቢ ኣንጻር ስፔን ይኸይድ ኣሎ ከምኡ እውን ኣብ ሌባኖን ኣብ እስራኤል ተቃውሞታት ናይ ፅርግያ ይወፅእ ኣሎ እዚ ሕጂ ብጀካቲ ብሰንኪ ናይ ኩናት ናይ በዓል የመን ወይ ኣብ ሲርያ ኣብ ሱርያ ዘሎ ኩናት ብጀክኡ ኢና ንዛረብ ዘለና እቲ ቀንዲ ምክንያታት ጠቂስናዮ እኳ እንተኮና ኩሉ ሓድሽ ነገር ንምምፃእ ይደሊ ምህላው ሓደ ናይ ሓባር ረቋሕ እዩ ሓድሽ ምርኣይ ድማ እቲ ስርዓት ንሓድሽ ነገር ክቕበል ቁሩብ ምዃንን ዘይምዃንን ዝሓትት እዩ ኣብ ገለ ሃገራት እቲ ናይ ሓድሽ ኩነታት ናይ ምቕባል መስርሕ ኣዝዩ ፅፉፍ ኮይኑ ብዘይ ተቃውሞ ብጋዜጣታትን ብፓርላመንትን ብካልእ ኣገባብን እቲ ለውጢ ክትዕ እንዳተካየደሉ ኣብ መንጎ መንግስትን ህዝብን ግርጭት ዘይብሉ ግን ምፍጣጥ ዘለዎ ለውጢ እንዳተገብረ ይኸይድ ኣሎ ንኣብነት ኣብዚ ዘለናዮ ዓዲ ናይ በዓል ሆላንድ ናይ ስካንዲኔቪያ ሃገራት ኣብ ካናዳ እውን ከምኡ ይካየድ ኣሎ እቲ ቀንዲ ዝኣስሮ ለውጢ ክመፅእ ከይመፅእ ኣብ መንጎ ህዝብን መንግስትን ምፍጣጥ ዘምፅእ ዘሎ እቲ ኣብ መንግስቲ ዘሎ ስልጣን በዓል ስልጣን ወይ ስልጣን ሒዙ ዘሎ ጉጅለ ወይ ውልቀ ሰብ ንነብሱ ኣብቲ ሃገር ክነብር ዕድል የብለይን ኢሉ ስለ ዝኣምን እዩ ለውጢ እንተምፅአ ኣብዚ ዓዲ ክቕመጥ ኣይክእልን ኢሉ ስለ ዝኣምን እዩ እቲ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ወይ ሰልፊ ምክንያቱ እቲ ለውጢ ዝደሊ ዘሎ ንዓይ ገሊፉ ንዓይ ከም ተራ ዜጋ ራይ ዘይኮነስ ሓደጋውን ከውርደለይ ይኽእል እዩ ስለ ዝብል ስልጣን ከረክብ ኣይደልና هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية እዚ ኣብ ሳልሳይ ዓለም ውልቀ መለኽቲ ኣብ ዘለዎ ዓዲ ጥራይ ኣይኮነን ዝካየድ ዘሎ ዋላ ኣብቲ ቀዳማይ ዓለም ኣብ ኣሜሪካን ኣብ እንግሊዝን እዚ ከም ዘሎ ከረድእ ፈቲነ ነይረ ኣብ ዝሓለፈ ሰሙን እዚ ናይ ምግልላፍ ዲሞክራሲ ዝበሃል ወይ ከዓ እዚ ናይ ባዶ ድምር ዝበሃል ፖለቲካ ማለት እዩ ሓደ ሰልፊ ቦታ ነቲ ካልእ ሰልፊ ኣይህብን እዩ ምክንያቱ እንድሕር ሂበ ኩሉ መሰላት ኣነ ዝውክሎ መሰላት ብምሉእ እቲ ሓደ ሰልፊ ሕድገት ኣይገብረለይን እዩ ብዲሞክራሲ ናቶም ስልጣን እንድሕር ሒዞም በቲ ዲሞክራሲያዊ ኣገባብ ወይ ብምርጫ ነቲ ሓደ ዝኾነ ይኹን ሕድገት ኣይገብርን እዩ ካብ ዝብል እምነት እዩ ስለዚ ክነሕልፎ የብልናን ነቲ ሓደ ዝብል ኮይ ስለ ዝኾነ እቲ ናይ ዓድሕዶም ዘሎ ባእሲ ናብ ናይ ህዝቢ ተቃውሞ ተቐይሩ ንሪኦ ኣለና ኣሜሪካ ኣንጻር ትራምፕ ዝካየድ ዘሎ ዘመተ ኣንጻር ሓደ ሰብን ጌጉኡን ጥራይ ኣይኮነን ዘሎ ኣንጻር ሓደ ንትራምፕ ዝውክል ናይ ሰልፊ እዩ እቲ ሰልፊ እቲ ሕጂ ትራምፕ ከም ዝጋገ ዘሎ ፕሬዚዳንት ትራምፕ ይጋገ ከም ዘሎ እንዳፈለጠ ግን ኣሕሊፉ ኣይቦን ኣሎ ምክንያቱ እቶም ዝቃወሞ ዘለዉ ፓርቲ ወይ ሰልፊ ሓንሳብ ንትራምፕ እንተውዲቆም እሞ ኣብ ስልጣን እንተመፂኦም ንዓና ከጥፍኡና እዮም ኢሎም ስለ ዝኣምኑ እቶም ሓደ እውን ክሳብ ትራምፕ ዘሎ ንሕና ዝኾነ ይኹን ርእቶ ክንገብርን ሃገር ክንቀይርን ዕድል ኣይንረክብን ኢና ስለ ዝብሉ ዘለዉ ክልተ ፀላእቲ ኮይኖም ኣለዉ እዚ ኣብ ብዙሓት ሃገራት ይረአ ኣሎ እቲ ለውጢ ምህላውን ዘይምህላውን ኮይኑ ኣብ ክንዲ ህዝቢ ዝብሎ ሰሚዕኻ ንድምፂ ኣውሪድካ ዝበዝሕ ህዝቢ ዝበሎ ሰሚዕኻ ነቲ ዝመፅእ ዘሎ ብህዝቢ ተቐባልነት ዘለዎ ሰልፊ ስልጣን ምሃብ ዝበሃል ናይ ቀደም ዲሞክራሲ ክንብሎ ንኽእል ሕጂ ኣይረአና ንዓና ግን ንፈልጦ ኢና ምክንያቱ ከም በዓል ስርዓት ኢሳያስ ዝኣመሰለ ስልጣን ፈፂሙ ናብ ህዝቢ ከረክብ ዘይደሊ
ብዛዕባውን ክዛረብ ዘይደሊ ዝኾነ ይኹን ነገር እንተመፂእዎ ብሓይሊ ብረትን ብዓመፅን ዝገብር መባዕል ስልጣን ከም ዘሎ ንሕና ንፈልጥ ኢና ኣብ ዓለም ግን ተማሒሹሎ ንብሎ ዝነበርና መሊሱ ኣብ ተቃውሞ ይቅየር ከም ዘሎ ምዕዛብና እዩ ሕጂ ከም ሓድሽ ነምፅኦ ዘለና ውልቀ መላኺ ጥራይ ኣይኮነን ሕጂ ስልጣን ዝሕዝ ዘሎ ውልቀ ጉጅለ እውን እዩ ከም በዓል ሕጂ ኣብ ስዑድያ ዘሎ ኣብ ቱርኪ ዘሎ ከም በዓል ቺና ዝኣመሰለ ስልጣን ዝሕዝ ሰልፊ ወይ ጉጅለ ወይ ሓደ ፓርቲ ይኸውን ኣሎ ንካልእ ኣሕሊፉ ክህብ ፈፂሙ ዘይደሊ እዚ ንለውጢ ዘመችእ ናይ ሓባር ረቋሒ ኣለዎ ክንብል ንኽእል ኢና እዚ ተቃውሞ እዚ ኣብ ዓለም ዝረአ ዘሎ ምክንያቱ እቲ ህዝቢ ብሓደ ተላዒሉ ይወዓለ ይሕደር ለውጢ ምምፅኡ ኣይተርፍን እዩ እቲ ፀቕጢ ድማ ኣብ ሓደ ሃገር ዝግበር ፀቕጢ እዩ ማለት እቲ ህዝቢ ኣብ ውሽጢ ሓደ ሃገር ዘሎ ህዝቢ ነቲ ናቱ ስልጣን ሒዙ ዘሳቅዮ ዘሎ መንግስቲ ክቃወም ምቹእ ሃዋሁ ኣለዎ ብዙሕ ግዜ እቲ ምቹእ ሃዋሁ ዝመፅእ ዘሎ ካብቲ ባህሊ ናይ ፖለቲካ ኣብቲ ሃገር ዘሎ እዩ ፖለቲካዊ ሰልፍታት ኣለዋ ዝተፈላለያ ጋዜጣታት ኣለዋ ማዕከናት ዜናታት ኣለዎ ማለት እዩ ኣብያተ ትምህርቲ ዩኒቨርሲታት ዝኣመሰለ ንመንእሰያት ብሓደ ወዲቡ ዘንብር ምቹእ ኩነታት ኣሎ እዚ ኩሉ ተቃውሞ ከተልዕል አንጻር እቲ ዘሎ ስልጣን ክትዛረብ ዕድል ኣሎ ምቹእ ኩነታት ኣብ ኤርትራ እዚ የለን ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ ጥራይ ዘሎ ኣይኮነን ሕጂ ብስደት ዳርጋ ኣብ ደገ ዘሎ ነቲ ውሽጢ ዘሎ ክዕብልሎ ቁሩብ ተሪፍዎ ኣሎ ክንብል ንኽእል ብፍላይ ኣብ ሱዳንን ኣብ ኢትዮጵያን ዘሎ ህዝቢ ካብ ሚልዮንን ፈረቓን ንላዕሊ ይግመት ኣሎ እቲ ኣፍራይ ዝበሃል እዩ ማለት እዩ ቆልዓ ሰበይታ ኣይኮነን ኣብ ደገ ዘሎ መብዛሕትኡ እቲ ኣፍራይ መንእሰይ እቲ ለውጢ ከምፅእ ዝኽእል ኣብ ደገ ኣሎ እዚ ኣብ ወፃኢ ዘሎ ምስቲ ውሽጢ ዘሎ ተሓባቢሩ ክኸይድ ምቹእ ኩነታት ኣይረኸበን ኣሎ ኣብ ካልእ ሃገራት ግን ኣብ ሓደ ሃገር ዝነብር ስለ ዝኾነ ከምቲ ዝተቐስክዎ መራኸቢ ዝኾኖ ማዕከናት ዜና ስለ ዘለዎ ዩኒቨርሲታትን ኣብያተ ትምህርትን ስለ ዘለዎ ተቃውሞ ከልዕል ድምፁ ከስምዕ ዕድል ኣለዎ ኢትዮጵያ ሓደ ኣብነት እዩ ንሕና ኣብ ኤርትራ እዚ ስለ ዘይብልና እቲ ኣወዳድባና ዝተፈለየ ገብሮ ግድን ኮይኑና ኣሎ እምበኣር እቲ ንቐስሞ ትምህርቲ እንታይ እዩ ክንብል ከለና ካብዚ ዝተዛረብክዎ ናይ ምውዳብ ምቹእነትን ዘይምቹእነትን ኣይኮንኩም ክዛረብ ደሊ ዘሎ ካብ ወፃኢ እዩ እቲ ንምሃሮ ትምህርቲ እዚኦም ለውጥታት ናይ ሓባር ረቋሒ ኣለዎም ኩሎም እዚኦም ዝበሃሉ ዘለዉ እቲ ተቃውሞ ክመፅእ ከሎ ወይ ብዝተወደበ መገዲ ይመፅእ ኣሎ ወይ ከዓ ብፍኑ ይመፅእ ኣሎ ዝበዝሐ ግን ብፍኑ እዩ ዝመፅእ ዘሎ ኣብዚ ንሪኦ ዘለና ናይ ዓለም ተቃውሞታት ህዝቢ ነቲ ዝወርዶ ዘሎ ኣብ ዝባኑ ይቃወም ኣሎ እምበር እንታይ ክኸውን ኢኻ ትደልዮ ኣብ ዝበሃል ግዜ ክንድቲ ምብዝሑ እቲ ርእይቶኡ ይፈላለ ስለዚ ለውጢ ምስ መፀ እንታይ ክግበር እዩ ኣብ ዝብል ንጹር ዝኾነ ኣረኣያ የለን እዚ ዝኾነሉ ምክንያት ድማ ብሰልፍታት ወይ ብውድባት ኣይኮነን ዝካየድ ዘሎ እቲ ናይ ለውጢ ምንቅስቃስ ብውልቀ ዜጋታት እዩ ካብ ሓደ ሕርቃን ካብ ሓደ ኩነት ዝብገስ እዩ ንኣብነት ኣብ ኢራን ናይ ሙሳኽ ዋጋ ነዳዲ ስለ ዝቆጥዖ ዝተለዓለ እዩ ኣብ በዓል ቬኔዙዌላ ኤኳዶር ቺሌ ዝኣመሰለ ድማ ምኽባር ናብራ ንህዝቢ ናብ ደገ ዘምፅኦም እዩ ኣብ ገለ ቦታ ናይ ምእሳር መራሕቶም እዩ ንኣብነት ኣብ ስፔን ጠቐስናዮ ናይ ካታሎኒያ ወይ ናይ ባርሰሎና መራሕቲ ስለ ዝተኣስሩ እዩ እዚ ህዝቢ ክቁጣዕ ከሎ ኣብ ደገ ምውፃእ ናብ እዚ ዘይበሃል ተቃውሞ ከም ዘምፅእ ግን ኣብዘን ዝሓለፋ 3 ዓመት 4 ዓመትን ዝረኣናዮ ናይ ሊብያ ናይ ግብፂ ከምኡውን ናይ ቱኒዝያን ናይ ኣልጄርያን ርኢና ኣለና ኩሉ ለውጢ ኣምፂኡ እዩ እቲ ለውጢ ግን ብህዝቢ ብፍኑ ስለ ዝጀመረ ዝመርሖ ስለ ዘይነበረ ቅድሚ ለውጥን ድሕሪ ለውጥን ዘሎ ፍልሊ
هزبي أي كسبلون الله خنبل نخيل أبقاليو كم بعد ليبيا عينت بتقدم لوط زنبرة كمان يحشنا بزبالة لعنا بعرف تمرتي تي نمسو لوطي بستودب مجدي انتاي عينت لوطينا ندلي لوط انت متيو انتاينا نقبر زبل نهزب موداب قدمو كبر الله زي قدنا يكونن بحدا ودب بحدا سلفك ودب نهزب دمص اذا سمعوا سلفتات جن ناي لوطي مدبات اوصيهم يوم تقاوموكم تسوزلو إرنا هنا إذاعة إرنا الدولية. سرعة ساس موداق طراي يكونن تكندي دحر سرعة ساس نزقبر نجار زتدالوه ناي حزب وكلتي زحزوه مريحنة يدلينا نا حزب ريتو وكيلوم زمصو سلفتات وي ودبات دما جدن اب غزي لوطن قدم لوطن اب غزي تقاومون زمالت دما قدم لوطي ريتو نا حزبي طرنيفوم كم ጭርሖ زقالو حطري نابنت اب هونغ كونغ زبلكوكم انتايكم تدليو تباهيلوم حجي انا تصيروم ازي انت تغيرو تقاومونا نقاوم كبلو ايكلون الله تقاومو زجمرو مخنيات بحنتي ጉዳይ ጥራይ ነይራ ናይ ሕጊ ሓንቲ ጉዳይ ምስ መጸት ተቆጥዑ ህዝቢ ኣብ ደገ ወፂኡ ተቃውምኡ ገይሩ እቲ ዘቆጥዖም ናይ ሕጊ ሕቶ ተሳሒቡ ሎሞ ገዲፍና ያለና ምስ በለ መንግስቲ እቲ ተቃውሞ ግን ይቅጽል ኣሎ ምክንያቱ አንተ ወይ ተቀስናዮ ጠንቀታት ገና ስለ ዘሎ ንህዝቢ ዘሳቂዮ ዘሎ ሕቶታት ስለ ዘሎ ኣብ هونغ كونغ جن حجي لو من تتاو كتبلو تقاوموكم انتاي نقبر انت تباهيلو جن بنصر ازي قبر زبل نايمولو حزبي وكلنا زحزه بوليتيكا ودب يلا ناي تمهارون ناي منسيات منقساس حزب دما بحفشو دغفو اب ارترا ازي كيمصك نكراخل احنا سرعه ساس كخيد ندليو زلنا مخنيات اتي السو حزو زلو الجسنا كالي زحشا مراتي ألنا سلنبل زلنا ناب ملسينا أب جزي مجزات إثيوبيا أنت تمليسنا نمنجس نبجزات إثيوبيا كاب عدنا يوصع تراي كنا نبل نيرنا مسوتة أب هاجرنا كمزي جيرنا كنا محضروينا زبل نهزبي زمننا يو بداية نيرو حزب دما نصورو أمينو زم محضرنان كابزنا إثيوبيا زحشة زكايدنان ودب منجستي ويودباتن منجستي زقومو سلفتاتن اللونا إلو يزعمن نيرو بقبري ون نصبحيتو منجستي تسخيلو عبير حزبون ناتنا إلو تقبلو اتزقبر وقعنا منجستون بزح شقر بزي بلو مقدي ناي رفرندوم يخون ناي منجست متكال حتو ناي ناصنت حتو ناي قال حتو حزبي زكايدو رخيبو اذا مالت عجيبولو ويكا ايتتاللن مالت كم زي كونه كلنا فليطنا يالنا ግን እቲ ቅድመ ናጽነት ዘካይደና አሎ ይሉ ያምን ምህላው ይዘደግ ለውጥ ጥራይ ኢትዮጵያ ተከደልና ሰራዊት ኢትዮጵያ ካብ ዓድና ከወጽ ጥራይ ኮነን ነሩን ማለት እዩ ሎሚ ድማ ሰራዊት ኢሳያስን ስርዓት ኢሳያስን ከልግሰልና ጥራዩ ኣይኮናን ክንብል ዘለና ድሕሪኡን ብኸምዚ ከነካይዶ ኢና ዝብል መደባት ህዝቢ ክቃላሕሎ ህዝቢ ድማ ካብ ብሕጂ ነቲ ድሕሪ ኢሳያስ ዝመጽእ መሪጹ ክጸንሐሎ ኣብዚ ጉዳይ እዚ ይኹን ኣብዚ ጉዳይ እዚ ኣይከውንን ዝብል ርእይቶ ሒዙ ክጸንሐሎ ልክዕዩ ኩሉ ህዝቢ ኣብ ኩሉ ሕቶታት ክሰማማዕ ይክእል እሱ ግን ኣይኮነን ኣገዳሲ ክሰማማዕ ኣይኮነን ግድን እዚ ጉዳይ እዚ ብዝተፈላለዩ ፖለቲካ ውድባት ኣብ ዴሞክራሲያዊት ኤርትራ ክዝረበሉን በዴሞክራሲያዊ አባይና ክውሰንን እዩ ኢሉ ከኣምን ኣለዎ ህዝቢ እሱ ክኸውን እንተኮይኑ እተን ፖለቲካ ውድባት ብስለተን ከርኢ ኣለወን ናትና ፖለቲካ ውድባት ናይ ተቃውሞ ፖለቲካ ውድባት ብስለተን ከርኢ ኣለወን
መደባትን ንህዝቢ ዘርጊሕን ኣማራጺታት ንህዝቢ ክህባ ኣለዎን ዝብል እሱ እቲ ትምህርቲ ኣብ ቦሊቪያ እቲ መራሒ ይውረድ ዝብል ምንቅስቃስ በርቲዑ እቲ መራሒ ተቃውሞ ምስ በዝሖ ድሓን ሓድሕዲ ኩናት ካብ ዝለዓል ኣነ ክኸይድ ኢሉ ኣልጊሱ ካብቲ ዓዲ ኸማን ኣብ ካልእ ዓዲ ኸይዱ ንሱ ክኸይድ የብሉን ዝብሉን ነይሮም ካብ ህዝቢ ዝድግፍዎ ነይሮም ግን እሱ ብሰንከይ ሓድሕዲ ኩናት ከይመጽእ ኢሉ ገዲፍዎ ኸይዱ እሱ ምስ ከደ ንጽባሒቱ ግን ሕጂ እንታይ ንግበር ኣብ ዝበሃለሉ ግዜ እዚ ገበር ዝብሉ ፖለቲካዊ ውድባት ስለ ዘይጸንሑ ኣብኡ ከለዎት ኩነታት ገና ሃገር ይሕመስ ናይ ጽርግያ ተቃውሞ ደው ኢሉ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ተዓዊትና እቲ መራሕ መንግስቲ ከይዱልና ዝብል ተሓጓስ ኣሎ በታ አንጻር ድማ እንታይ ንግበር ዝብል ድማ ይሻቅሎም ኣሎ ወረገሊኦም ሕጂ እሱ ይሕሸና እሞ ይመለስ ይብሉ እቲ ትምህርቲ ሕጂ እውን ድሕሪ ኢሳያስ ዝኸውን ነገር ካብ ብሕጂ ምድላው ቀዳምነት ክወሃቦ ኣለዎ እዚ ጻውዒተይ ድማ ንፖለቲካዊ ውድባትና ዝምልከት እዩ ፖለቲካዊ ውድባትና ንምልጋስ ኢሳያስ ጥራይ ጸዊዐን ጠጠው ክብላ ይብለንን ምስ ዝሓሸ መንግስቲ ምትካል ዝተኣሳሰር መደባተን ብቐጻሊ ንህዝቢ ከስማዓ ኣለወን ብዛዕባ ምኹናን ዝሓለፈ ስርዓት ጥራይ ኣይኮነን ክዝረብ ዘለዎ ብዛዕባ ምኹናን ናይ ሕጂ ኣይኮነን ክዝረብ ዘለዎ ብዛዕባ ጥራይ ኣይኮነን ብዛዕባ ኣብ ሰውራ ዝተገብረ ጌጋታት ጥራይ ምድጋም ኣይኮነን ዘድሊ እሱ እውን ዋላ እናተገብረ እንከሎ እቲ ቀንዲ ንህዝብና ዘገድሶ ዘሎ ግን መደባት ናይ ጽባሕ እንታይ እዩ ዝብል ትምህርቲ ንረኽቦ ካብዚ ሙሉእ ዓለም ዝካየድ ዘሎ ምንቅስቃሳት እምበኣር ተቃውሞ ብዘይ መደብ ናይ ቅድሚት ኣዕናውን ክኸውን ይኽእል እዩ ተቃውሞ ግን ክመጽእ ከይመጽእ ፖለቲካዊ ውድባት ክቆጻጸርኦ ኣይክእላን እየን ናይ ህዝቢ ቁጥዐ ስለ ዘምጽኦ ንተቃውሞ ናይ ህዝቢ ኣብ ጽርግያታት ምውጻእን ምክርፋስ ምስ መንግስትን ህዝቢ እዩ ዘምጽኦ ንህዝቢ ዝመርሕ መደባት ሒዙ ዝጸንሕ ግን ፖለቲካዊ ውድብ ምናልባት ጽቡቕ ኣብነት ክኾነና ዝኽእል ኣብዚ ጉዳይ እዚ ብኣወንታ እቲ ናይ ሱዳን ምንቅስቃስ እዩ ናይ ሱዳን ምንቅስቃስ ብህዝቢ እዩ ተላዒሉ ቀልጢፉ ግን መሪሕነት ናይ ፖለቲካዊ ሰልፍታትን ማሕበራዊ ጉጅለታትን ግን ነቲ ምንቅስቃስ ክመርሖ ጀሚሩ ከምቲ ንዝክሮ ሕድገት ገይረ ኣለኹ ኣብ ዝበለሉ ግዜ መንግስቲ ዑመር በሽር ኣይንቕበልን ኢና እዚ ከይተማልአ ዝብል ናይ ህዝቢ ወከልቲ ዝኾና ሰልፍታት ነይረ ዑመር በሽር ምስ ህልገሰውን እቲ ንዑ ተኪኡ ዝመፀ ናይ ወታደራዊ ጉጅለ በሉ ሕጂ ገገዛኹም ኪዱ ንሕና ክነማሕድረኩም ኢና ኣብ ዝበለሉ ግዜ ሕጂ እውን ወታደራዊ ጉጅለ ከመሓደረና ኣይኮነን ናብ ናይ በሽር ኩነታት ክንምለስ ኣይኮናን ስለዚ ንሕና ሕቶና እዚ እዩ ዝብሉ ብሱላት ወከልቲ ፖለቲካዊ ውድባት እየን ገጢመንኦ ነቲ ወታደራዊ ጉጅለ ናይ ገለ ሳምንታት ሰጋእ መጋእ ናይ ምባል ግዜ ኣሕሊፉ ካብቶም ተቃወምቲ እውን ቀቲሉ ፍታሕ ምምፃእ ምስ ኣበየ ነዞም ፖለቲካዊ ሰልፍታት ስልጣን ክረክብ ተገዲዱ ኣሎ ኣብ ሱዳን ሎሚ ንሪኦ ዘለና ስልጣን ኣብ ሱዳን ካብቶም ፖለቲካዊ ጉጅለታት ዝተዋፅአን ንሳቶም ድማ ካብ ህዝቢ ዝረኸብዎ ጠለባት ዝውክሉን ምዃኖም ንሪኦ ኣለና ይጸብቕ ይኽፋእ ኣብ ሱዳን መገዲ ሒዙ ኣሎ እቲ መገዲቲ ክቕየር ብዴሞክራሲያዊ መገዲ ኣብ ሓደ ጽርግያ ኣትዩሎ ጥጡሕ ጽርግያ ኣትዩሎ ኣብ ዕግርግር የላን ሱዳን ሕጂ እዚ ዓብ ትምህርቲ ንዓና ንኤርትራውያን ዝኸውን ብሓደ ምኽንያት ጥራይ እዩ ነቲ ተቃውሞ ናይ ህዝቢ ዝውክል ናይ ዝተወደበ ናይ ፖለቲካዊ ሓይልታት ሓደ መሪሕነት ምህላው ኣብዚ ናትና እሱ ክግበር ሕጂ እውን ይጽውዕ ብተዛማዲ ንስርዓት ኢሳያስ ምውዳቕ ኣይኮነን እቲ ከቢድ እቲ እሱ ኣበላሽዎ ዘሎ ዕሪኻ ንኤርትራ ሓድሽ ትንፋስ ምሃብ እቲ ከቢድ ንዕኡ ድማ ናይ ህዝቢ ወከልቲ ዝኾኑ ናይ ህዝቢ ድምፂ ከቃልሑ ዝኽእሉ ፖለቲካዊ ውድባት ምምስራትን ነቶም ዘለዉ ምትብባዕን እዩ እቲ ፍታሕ እዚ እዩ ኣብ ዓለም ዝካየድ ዘሎ ተቃውሞታት ክንመሃሮ ንኽእል
ዝብል ደምደምታይ ዘለኒ ጸኒልኩም ስለ ሰማዓኩም እን የመስገን ክብሮም ዳፍላይ ዝወድሐንኩም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ። ዳግማይ ሰላምታና ተቐበሉ ድሕርኩም ንዝተጸንበርኩምና ክቡራ ሰማዕቲ እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ ብቐጥታ ዝፍኖሕ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ንምዝኻሩ ቀንዲ ነጥብታት ዜና ከስማዕኩም። መንግስቲ ሱዳን ካብ ዝሓለፈ ሰሙናት ሒዙ ኣብ ካርቱም ዘካይዶ ዘሎ ግፋ ዜጋታት ኤርትራን ኢትዮጵያን ይቕጽል ኣሎ። ዘጊት ኣማይት ዜጋታት ክልቲአን ሃገራት ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ማእሰርቲ ተዳጒኖም ኣለዉ። እቲ ግፋ ሕጋዊ መንበር ፍቓድ ዘይብሎም ወጻእተኛታት ንምሓዝ ተባሂሉ ይካየድ ከም ዘሎ ይዝረብ እኳ እንተኾነ ቀንዲ ግዳያት ዝግና ዜጋታት ኤርትራን ኢትዮጵያን ጥራዮም። መንበር ፍቓድ ዘለዎም እውን ግዳያት ዝግፋ ይኾኑ እኳ እንተለዉ ኣብ ኣብያተ ማእሰርቲ ድሕሪ ምብጽሖም ዝተፈትሑ ከም ዘለው ክረጋገጽ ክኢሉ ኣሎ። ኣብ ቀይሕ ባሕሪ 1.2 ሚልዮን በርሚል ነዳዲ ጽዕነት ዋንነታ ዘይተረጋገጸ መርከብ ሓደጋ ላሕኩ የጋጥማ ከም ዘሎ ተገሊጹ። ሑቲ እታ መርከብ ዋንነቱ ምዃና ብምጥቃስ ነቲ ነዳዲ ከየራግፎ ስዑድ ዓረብ ተካይዶ ዘላ ደብዳብ ስጋኣት ከም ዝኾነ ይጠቅስ። መንግስቲ የመን ብወገኑ እታ መርከብ ዋንነቱ ምዃና ብምሕባር ብሰንኪ ሑቲ ናብ ገማግም ባሕሪ ከጸጋዕ ከም ዘይከኣለ የመልክት። እታ ብሰሜናዊ ክፋል ቀይሕ ባሕሪ ኣብ ሰንፈላለ ትርከብ መርከብ ነዳዲ ከተልሑቕ ጀሚራ ከም ዘላ ዘመልከተ ወኪል አልጀዚራ ካብ የመን ብወገኑ ኣጉራዊ ማሕበረሰብ ቁልጡፍ ግብረ መልሲ እንተዘሂቡ ከቢድ ብከላ ከባቢ ክስዕብ ከም ዝኽእል ኣጠንቂቑ። ኣጉራዊ ማዕከን ገንዘብ IMF ንኢትዮጵያ ስታት 2.9 ቢልዮን ዶላር ዝግመት ሓገዝን ልቕሓን ክምድብ ከም ዝኽእል ኣፍሊጡ። እቲ ፊናንሳዊ ትካል ነዚ ዘፍለጠ ኪላታት ቁጠባት ትካል ዝሓለፈ ወርሒ ኣብ ኢትዮጵያ ድሕሪ ዘካየድዎ ዓሚቕ መጽናዕትን ገምጋምን እዩ። ብመሰረት ንሳቶም ዘቕረብዎ ገምጋም ምርግጋእ ሲኢኑ ንዘሎ ግዙፍ ቁጠባዊ መሓውር ወይ ማክሮ ኢኮኖሚ ኢትዮጵያ ንምትዕርራዩ ናይ ስታት 3 ቢልዮን ዶላር ድጋፍ የድልዮ። ኢትዮጵያ 52.57 ቢልዮን ዶላር ወይ ድማ ኣስታት 1.5 ትሪልዮን ብር ውህሉል ዕዳ ከም ዘለዋ ሚኒስትር ፋይናንስን ገንዘብን ሃገር የረጋገጽ። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመጹ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ። መዓይ ብዙሕ ኣይትሻቐሉ ምኽንያቱ ኣብ 2017 ኣብ ዓዲ እንግሊዝ በቲ ቅንዕናይ ንህዝቢ ዘገልግሎ ንስደተኛታት ኣእሰሮም እናሰዓብኩ ሽግሮም ዘቃልሓሎም ስለ ዝኾንኩ ደቂ ኤሪትራ ወይ ሃገራውያን ዘይኮኑስ ወጻእተኛታት ዘሊሞም እዮም። ቀፂሎም ከማ ክከታተሉን ጸኒሖም ኣብ ፈረንሳ ብዙሕ ተኸታቲሎምኒ እቲ ንጥፈታተይን ብሱል ተግባራይን ንመሰል ደቂ ሰባት ድምፆም ዘቃልሕ ምዃነይ ድማ ኣብ ፈረንሳ ድማ ኣብዚ ዕለት 10 ድዩ 11 ድዩ 12 ድዩ ብንጹር ድማ ተሸሊመ መን ኣነ እስከፍለጥዋ ሬድዮ ኤረና ማለት ስም መርሕ ጥዋፈ ብር ኤረና ማለት ኤሪትራ ህዝቢ ፍትሒ ሰላም ቅሳነት ዲሞክራሲ ቅዋም እዩ። ከም ሕጂ እኳ ተዛሪብና ነርና እንዲና ጋዜጠኛ ማለት ካብ ብርኪ ህዝቢ ዝወፀ ስለ ዝኾነ ዘገልግሎ ንህዝቡ ንውፅእ ህዝቢ እንታይ ይደሊ እንታይ ተወፂዑ ዘቃልዕ ማለት እዩ ጋዜጠኛ ስነ ጥበባን ካነ ጌርና ናገሪዮም ዕሱባት ኣለዉ እዚኦም መቸም ኩሉ ግዜ ዕሱብ ድማ ሙዚቃ ካብዱ ካልኣይ ሓስብን እንድዩ እዚኦም ጋዜጠኛታት ድማ ናይ ሬድዮ ኤረና ንሶም ኣይኮንኩም ተዓዊትኩም ህዝቢ ኤሪትራ ብሙሉእ ተዓዊቱ ንጡፍ ስራሕ ብፍላይ ተባዕታዊ ፆታ ክጠቀስ እንከለኹ
ማለት ኖርማል ዘረባ ክኾን ይኽእል እዩ ኣለዋን ግን ብዓዝየን ሽኮሪ ናታት በዓል ወይኒ ስሌማን ሓቢብቲ እዚኣ ልዕሊ ኩሉ ማን ክብሪ ዝግባእ ሰብ እያ ንሳ ነፍሰ ምትእማን ዘለዋ ብነፍሳት ተኣመን ሰብ ኮንፊደንስ ዘለዋ ኣብ ርኢ ዝረና ምሕዋሳ ድማ ጋዜጠኛ ምዃና ድማ ናይ ህዝቢ ጓል ህዝቢ ክብርን ኩርዓትን ሰማዓክ ሓቢብቲ والقاش تتأوانك حبيبتي كله اقلكي لقبي اقلنا لقبئتو انتينا شعب انتي من شعب فاقرت انتي كل يوم سلكن الليلة ابشري تقرم السمعي ما تقرنيا لك با بكل لغتك الانتاقيكي حبيبتي نفس متئمان زلكي كونفيدن زلك السب كالسر يوم حبيبتي أبريد يرنا محانكي أبغزها اللغي مسزبن اللغي غزانا سلزخوني أبغزانا اللغي كبر معكي كبر نبك السبينا كالسبيو بزخوني إذا السلمات زيد تسلمكم ونصحب ردي الريرة نصحوا هيكون تسلمكم قبوكم فلسيمكم إذا إريتراي تسلموا مرها إتوبيا عمل الروي تسلموا ناينو بس توقو حيلاد ما ترديكم على سمراز مرح دولد ما بربري او عين تدفديفو راديو علي راديو حزبي راديو هاجر تسليمها تسلم يا جينا لبان زيراد ما دو كتب لي دمزم ولا عيني بربرة دفدف عينه بليت دما كم كلمنا دما نهلكم كنقصلينا اجوكم ابغونكم علنا قصلوا لو مساو علنا صباح مساو علنا هقدفن اخلاباتن واجلاتون نزيهم تحازيلهم زخدلو قريبهم يوم قلقلافون تدفيهم يوم كتاب مጨረሻ مساو علنا نسوما ريدي ارينا كونكم تسليكم حزب اريترا تسليمو يوهانا نهزي إريترا يوهانا نريدي الرينا زي دمت راديو إرنا هلو بنيام بوغن راديو إرنا أماني اللي جبت حلال سؤال ما درت الله أماني الراديو أكيدي السيناري إكا سميع إكا بتعمي مالتي تزكى جبر فتنتي أتحساسيبني لمتى إرتراويان كأفل تريئة اللتن الجنة أخذلك للأماني الأجوكا برت وفي كل هزبها أصرتم جغان تفتل ما نم جتعنا فكا يلن ما نم إرتراوي بتشفقفن زجزاء يلن أجوكا برتع قتل إرترا نفاتكا أيجكون الكانيون السلام عليكم ورحمة الله وبركاته كملهم لك إذا حلال هاجر إترا أمنت مسلمنا كريستنان بحبرة بولسك خبرات أبوتاتي يادتاتي يحواتي عبيتن عيشتون لك إذا إرترا تبهال ذل هاجر عمد غلط شهن عسران إقرارب سلزلو محقوتينان مرحاويت هزبنان فتكون ببي امنت ناسكي نسألي الله باركز كبرات هدمتن عبيتن نعيشتون بتغلى الله عبد الحلفة سامنتات يكون كلميقو يتعدني معنتاوي قفعتاتن كمل حقري إرترا كم نبرن زولن نقول هنا برهيو لكعيو أبز غرباء وانات تخونوين أم مؤمنا اسلمنا أحواتنا تقماتو ختما من دفرا يكونوا عدو غلا قالي كما قدمنا زرعنا يو زخونا قفعتاتن شبران نقالي كاب تقماتو إذا ختما كاب قزؤمن كون مساجدهم تشعويهم بليتي ديو قطري كم توسدو تأسرون اسمع كمزي تقبار كعا حدش هيكونكم زلون زنبرانيو إذي بمرعينا أما كرمنا
ገዛናን ይሕዝንን የጉሂንውን እንትኾነ ግን እዚ ከም ተግባራት እዚ ናይ መጀመሪኦም ከም ዘይኮነውን ዝፈልጦን ዝርድኦን ብዙሕ እንዲሁ ከምዚ ዝኣመሰለ ጭውያን ተህዲድን ንንጹሃት ምሁራን ኤርትራውያን ምቕታልን ምጥፋእን ብኣግኡ ምስ በሉ ካብ በረኻታት ሳሕል ኣብ ተስዓታት ጀምሮ እንሆ ክሳብ እዛ ዘሎ ናይ ዓመተ መወዳእታ 2019 ይወፅልዎ ኣሎ እንተ ደኣ ንከታተሎም ኣለና ኮይና ብሓቅን ብተገዳስነትን ነዞም ኣባላት ትካል ዓዲ ሓሎ ብምልኦም ትዝክሩ ዶ ኣብ መጀመርያ እግሮም እቱ ምስ በሉ ዝቆንፀልዎ ምሁር ኣያናን ሓውናን ዝኾነ ዶክተር ያሲን ሓጎስ ሳበራ ዝተባህለ መምህር ዩኒቨርሲቲ ሳንታ ፋሚልያ ነበር ትውልዲ ዓዱ ኮደፈላሲ ወረዳ ተኸላ ኣውራጃ ሰራየ ነበር ናይ መጀመርያ ተቐንፃሊ ከተማ ዓስመራ በዛ ሓሳብ ስርዓት ክኸውን ከኣለ አላህ ይርሐሙ ንጀና ይበሎ ከዓ ኣብቲ እዋንቲ ንምንታይ ስለዘይተባሃለ ከዓ እንደገና ድሕር ቁሩብ ግዜያት ከም መቐፀልታ ፅንፀላ ንገለ ኣስተምህሮ እስልምና ዝህቡ ዝነበሩ መሻይኽ ኣብ ከባቢ ዕዳጋ ሓሙስ ዝነበሩውን ተደግመ ኣብዛ እዋን እዚኣ እውን ኣመንቲ እስልምና እኹኑ ኣመንቲ ክርስትና እታ ሽዑ ዝመረፅዋ ምርጫ ትን ስለ ዝነበረት ነገራት ከም ዘለዎ ክቕፅል ከኣለ እንደገና ንገለ ኣመንቲ እስልምና ዝነበሩ በላሕቲ መምህራን ካብ ከተማ ኸረን ከዓ ተመሳሳሊ ዕጫ ክበፅሖም ከኣለ ኣብዚ ጉዳይ እውን ዝብል ሰብ ኣይትረኽበን ንኺን እምበኣር ሰብፂብካ እውን ዝውዳእ ኣይኮነን ተግባራት እዚ ሰይጣን ትካል ዓዲ ሓሎ ሕማቕ ተግባራቱ ኣብ ደሙ ስለ ዝኣተዎ ነፍሳሕል ወፊሩ ከዓ መሻይኽን መምህራንን በብመዓልቱ ከረዕድን ክጨዊን ተራእየ እዚ ኩሉ እከይ ተግባራት ክግብር ሱቕ ኢልና ስለ ዝተዓዘብናዮ ጥዑም ስለ ዝተዓሞ ናብ ምእመና ጴንጤ ግልብጥ በሉ እሞ ብምኽንያት ውትህድርና ታዕሊም ስምስ ብምግባር ከኣስሮምን ንብረቶም ክዝርፎምን ከምዘይ ደቂ ሃገር ቆፂሩ ከባሮምን ብመደብ ተተሓሓዞ ኣስዒቡ ከዓ ድሕሪ ቁሩብ ንጀሆባ ቢትነ እውን ከምቶም ናይ ካልኦት ግፍዕታት ኣብ ርእሲኦም ኣውረደ ከም መቐፀልታ ናይዚ ከዓ ናብ ኣመንቲ ኦርቶዶክስ ተዋህዶ ከም ልሙድ ጭውያን ሕንፍሽፍሽን ክሳብ መእሰርቲ ኣቦና ኣንቶኒዮስ ንገለ ዓመታት ብዘይ ፍርዲ ናይ ገዛ ማሕዩር ገይሩ ብዘይ ንቡር ንዕኦም ኣሲሩ ንዕኡ ዝእዘዝዎ ጳጳስን ኣቕሽሽትን ተክአ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ مرحبا راديو إيرنا مرحبا شغوفتينو كلكم بحبرا برنامجكم بتاعم صبح ميرو أمونغو جيت تخايلو تجسود دابرها تلابي وز غير نافي إسرا تتحت على الفوق بتاعم صبح ميرو خير مست برنامجكم أمونغو توابيكم شاو بالسلام سلام زخبركم حوات أبالة راديو إيرنا كل سنينهم أنا ميكيني كاب هاجر الجرمن كاب كتما نورنبرغ مچم كمتي نفلتو أركنت مسمفلس نيبل عسويت اندي زبحال انتهي لأ خويني نشترب على الكئلت زي عقوب انقوا واحد يوم جبلوه بتعامل يجرب إلنا عندنا أبصح الدمز لمدد أبجي أب كتماتات إرترا زي كونس أب إيروبا همان التي عندك أهمان حماية مهرد الله التحدي أبتي وحاري يزطفون تايلو زي متقاو خايش زيد ما كئلت ناوتيو نخبر حولا أمانيال ما كما مندعاتنا تقدف اندي خوين دولو منشرو زين دك ودك زخونا دمز لمداد مع أمن ينتقف رادو لا بزخونة دلاي فتحي كل عالم دلو بزيوم تسيكتارني إرتراون كتصنطو تبقسو السبات تنتهت كبرات كلكم وقنياتو ببوزح مع كانت ببوزح مسمران سمحون لنا أنتم حوانا أبالات ردي إرينا
مسيافيتنا فنانات فانوس عندنا كلكم أبون هزهم دوز بالكم كابزيوم أتمان زخونو أبكمي له يلكأنا سقمكا بحبو زنخسكا كابزيوم زرعي له تتنقل له إرتران تدأخوينهم نإرتراهم غيرهم ما يتقعونهم زيوم جن ولادتيا زعبقت أدس لزخون الدم زلمدت دم سلزلمود زيوم سبات زياتهم نإرترا خطفو خطسنوسيهم تبديسهم أبتي زلعلة أسحد اللو بإرترا هبت مرحيهم زي كحاد انت هانا كحاد كوين بلونينا زخون مبسعة زعاتهم قدها يلدني نتألمت نقحدت نإرترا منكع يميننا بلزت فيه اتيوم إرتراين دم ايدون قوانتون كوينهم أبتي الدم زحوسوا مسؤول أبي اللو أبي كم زلوا بعلو فلتوه زخوني ماشي دعم وينا دعمني ስለዚህ ዝኾነ ኤርትራዊ ጹሪ ኤርትራዊ ረሳሕ ኤርትራዊ ንሕና ይብልና ጹሪ ኤርትራዊ ኣብዚ ጉዳይ ዝኽጥንቀቕ ኣለዎ ብብልቃጥ ድዮም ብኸኒና ድዮም ንሰምዖ ልና ፍራንሳ እንታይ ይግበር ኣሎ ኣብ ካልእ እንታይ ይግበር ኣሎ እዚኦም ንኤርትራውያን ደቀባት ከጥፉ ዝተበገሱ እዮም ዝኾነ ኤርትራዊ ተጠንቀቕ በላይ ፍትሒ ብፍላይ ጋዜጠኛታት نحن أبغون مالنا أبغون أمانيل إياسو استفدت ما ذي رصح ما يقدر سرعة كبرز قبوسه بيتقادا لاين يرسل الصورة عادي جن يقدر تد أخبير كايو أدقيه تمن يسو كبر الناس زقنتي كبرت هاي فتولي مخنياتنا إرتراء استبقته هون المهم جرباب إحنا حبايب كل سنة معهم تتوقع نسخهم على تردي هرنا تنقبل اوكي تشاو حبايب السلامة هلو ردي الرنا بتعمي تقوروا باللهم ناي رد مدى شكرينياتات بتعمينا تحققنا أنا كاب تقراي فلي بوتا يعدي بهالبوتا يقولوا بالله بتعمي 4 عامات ذاكن بتعمي ذكرت لكم إنه فللي بديم لكم أفتو تقوروا بالله مدى شكرينياتات بتعمي سمع له خلنا من تأهم يتبقى استثاثفوا بال كندي تحت بهلا نبقنا كابينا كلنا كبرينيا تداري كلنا استغارينا كلنا إرتراوينا تعمي مسكنكم خطف هلو ردي إرنا أنا خمي وعلكم كمي كأنكم أنا هدعت ولا كريستاسي خاب جرمن بتاع من ناس حقوس كير ديرنا تقبروا لكم الحجي خفعت أنا حقوقها أنا تسويتي وهنس حونا أزناي زاوين سليمان تزاروا كل وقع كل شيء بتاع ناس حقوسنا هنا ناس السبه للسي بحقي إذا حجي كولاد أنا تسويتي وهنس كأنا زانا الماس مثلا خاني الماس كده اللي خيدو كمزي لعركة خمزي لوا خدول لله إذا كل شيء زين ناسي لبيز نقرنيو إذا محواتنا إذا مسدسينياتك أنت أي تفرحوا عندكم مملاسي حماق أيقونن نقرب معلتي إمبارك حل فيه أبرحوا يلو خامن ندلسي عدنا دلها أخولي أدولم دلخو زربوش دلو زلبهم دطفهم دلسي انت عايزين نفلطينا أبونا أبو حقنا لي فلطكو إنا مزينا عبزي قالينا طبور النبر قالينا حماق النبر دلنا إذا خام بأملاخ يرودع والحانتي قال دمر سيلا ناي شيطان من قد سلزل الحجي أب كل عتيتري والله ما بسخسيانا أب قالي مسلكم على مخنيت نهول لنا قال كيف تندولي خم دخون دلو بتعقد ستراك نحالفو لنا امباري سلام انت نركب نيرنا سرقت بزيحو منا امباري عدناسي نخالي دس الدجو إذا كله ورقنا إذا كله بحرنا نتيجنا زعمو ملمنا مسدنا أوز عدد عمو منبرنا السبقين كحسب عيتني جلو الرقاصة علىكم ويتي حجكوا عد الناس عد يرقى يقون هم يزبلهم دلو خاني ذن رسا عطبو قينا لهم كأنا خندي تشعقوا له خاني زي بتعب مع أساس لازم أتناينا نحنا مرحجي سي أبي بتيجي جلو حواتنا نسمع لنا أمريكا دلها كل عالم حجي تربش دلسي تعقسي نان لمن دلنا نعمله
سب كل شيء أغلبكم لا سالو أبينا أتي لسيدان متحول سنتميفكم كل زجبر زلو أنقرالو نفسنا أن ندحني لكم يا خب قدماتي نحنا خيت عرنا بعري كنا نقد أبيرونا يملسني إذا كل مرقم يدور جنا دلو أسروا له خاي كله جزا خاطو كأسركم جميل له تعجزها هبكم لنا له عسيت معسرة ليوسع معسمة أنا إجنا قل تعجز تجبر كل قوتي الشيء حجي نحنا خن كاسات لنا حزبكم نهار الله وعلو عشان شو كنا قال لكم هجي فريق ما يكون نقبروا دلو شيطان دوافير دلو كل ما رحتنا أنت كونوا سرقهم دور علوم لنا مسعى سرقوا مستجابوا سرقوا أتري تقول لا خاطفوا من بيتها بعد من هالحجي ما تأخذ بالله كم يومنا نحني أنت تسألنا تعيد البنت اللي ناخر يومنا كوجاينا إنك توحيد الله نعملك كأمن نسأل حين بغنا ده أكل كوجاي ومن عساسة مع عسفتنا يلوي نحن قلنا نزخ نتصورك نسعر لنا عندنا سلام تركب تخينها كلنا نسنا للناسح ولا تصدق قتل زغابير محري تناس حزب لله فمولسو انتي مالدي بدعم حجي انت حتى كايت سبن ما نركي له تمتحم سجن سالتك اذا كو امنتي غودي لنا كل دمتلله نسيت ان حقوس لنا بحق زفانتي مجي خاصكم وا املاخنا نمشاتو ارولنا طراي تشاو دحنكرو عاوت نكون حزب يهبو املاخ نتو صعير اجيتا زي دمص راديو إيراناي هلو أبدو معك وعلى أفكار تمر صخرة من أسلم وعلى القصة وذهب يتوان تحيزهم كعقمهم من على 5 حقوق كفل يوم تباهي مالو إذا أن 5 عقمنا يقولون إطراء وغفل مش إنترناشنال يكون ولا زميل كتأثر ولا تحققوا لهم ودايدهم تحيزهم ذو إطراء كزورنا بحثنا أنا حتى تريد إيرنا حاضرنا بحثنا نحن والسلام مشات ورساو مرحبا ربيرنا معاي سوءات ملك سيدهم لي إتيوم مسانات قادلون قالسون زنوركم من تهزبنا تطويكم بيتي قالسكم تطويكم ديمي قلاسكم بحجي سمعنا زلو حزنين مريران الرئاينا اللهم إتيوم ترفكم مسانات زنوركم من احنا تسوينا معاكم كأ كدمي قالسو ملو حلافنا تهمناكم من تهزبنا سئلكم تريد لكم زياء كاب سوءات تحالفت بالاختيار شاور رينا مش كله أخبرته ناب يوناثان هابتي راديو إيرنا حنت حتصار من الأختي نابخا كحلف الكادليس لزلخو نستادما نايلومي نحنت حبتنا ذهب كايو ملسي بطعمي بأدنا قط سلسمعكو أجرب ملسخة بطعم حق سنن مسيت سنن يوم منتي كم مسحق حنتي زانتاجن كنجركا حنت سبيتي نحنتي ويزرو كيليو إلى هذا جزء نسخكو مزاربتي أيكم الزاربي عدلن كلتن يبلكن سلازي كم زبلن زلو دما وانا نجرو سواخي كما يزغطن سلازخونه مساكت الزاربي ايتبقى نخي الى زلفاتا يبحال اتا ويزرو دما ملسناتا أبقد مع عبيت سبات تزربس زخونه بولو كلهم زم عبيت سبات سمعوا لي رأيوا لي اتعشنتا عشام خانا مغلياتو اندحري سواي كمايز غطن كوينو بمنتاي غيري كلاتنا خمنفلتو بما يسرح إلى ملسة الله سلزي ناتكامل سدما نزا
زانتازيا أذكرني بخلت كان بجواب الزربخان كم تدنق كل ما جلسكو كتصلو عجوها لك سلام سلام ترينا كما لكم سبعيكم سويتكم كلاتكم أسلامكم كستانكم تحان ختلو نتقول ذكالو أملاح صلاتي بالصح كتيلة خبلو زلو حزب إرترا من إسيات نقدم من إسيات حزب إرترا من إسيات نسخاتكم كابئكم توليدكم كابئكم مسئكم من حدكم كم ديجي ملكا استايتو واداد وزلكم سي كابئكم مسئكم أمنكم كوينو حدا إسيات نزخل لسب كبار أن قتلن كبلن كورنسي كابئكم توليدكم وري بجاخاتكم با أنا زي فلت أخندي عمد مئة عمد حدث بالجندر لكم مئة حدث كل بوتانا إرسلانا أكلو زينا سراي كل بس باركة عسم زي بس كوي بالليل بأس زبهال عب إرتاع أين برن كابي مش سوا ماي سوا مستعمكم إذا كله حمق نجر تقبر لكم إذا حمق نجر إذي نسخاتكم سي عدة أنت تحزو هزمه كنت بلس عندنا نحاتكم كم دق ساي كتتحرروا دخول لكم سي تغيروا زي فلت ترائي زي فلت رئينا زي فلت تقبر لكم إذا أجن قدفوا خما إلكم عبخيات كتنبرئكم زي دمت راديو إيراناي أبراهام يكاب سويزرلاند دول كله الأختين هزبي إرتراي الخبر هزبي إرترا ناب دوشت هنا بقوة لايك نبرر الله مالكي من نايتي إرترا كاب تيجي برتا وقارس جمعي وسعي سعفية إرترا وتمثيل زي مرحزة له إساس أفورك أبراهام مننت ماني إساس أفورك أبراهام ماني إساس أفورك أبراهام تولد عدي أبو تنبين عبي عدي تولدي ولادي تديو عدوى يا حمارتي إساس أفورك أبراهام حتى ميدا إرترا بشنجة عتميك بالشنجة أتولى على الجميرو نا أجندة إثيوبيا زكاة برزلو نهاية لسلاسي لأخي إساس أفوركي عبا إثيوبيا زأمن مبر إرترا ناطل بلاوي تاقر إلي زأمن سبي زوسد جزي يوسد إرترا ناب إثيوبيا ختحوس زعابي علام ويكا زعابي دليتي 34 عامت 5 عامت 6 عامت يوسف بزي قدس إرترا بقطبة بعقمسب بمورال بكله تداخيمة مع إثيوبيا كم تحوس تقبر بكنها 5 عامت زاكن نيل إرترا كبتاتن خطف كتفل كنها إرترا وتمثيل مالك الشوزي إساس أفوركيكم إرتراوي أيكونن إساس أفوركم بتولد إرتراوي يكونن الشبزي نميد إرترا زعتوا بهايل سلاسي تلايهم نتي جميرز نبرا سورة إرترا نمدخان بهايل سلاسي تلايخ زعتوا السبي إساس أب إرتراي أمني أب لولونة إرتراي أمني إساس إرتراو أيكونن إساس أب إيقبع إذا أمن أب عبا إيقبع إذا أمن إرترا هاقرع إذا أي أمني إساس يا أجيخ أشد زي بلاد دخمتي بكل عينت بقطبة بحي بوت هاجرة وحيلي بحا مش دخمت هاجرة وأفريقيا بعالم غيرها مالكي يعني قدينا هاقول جيزم سيطة بخطها حزوز في التنكاني إثيوبيا وصل زخونة دراي لا تسيد إسياس أفورك هبرها إرتراوي أيكون أجندة إثيوبيا ستجور زلو إثيوبياوي إيو يغني لي راديو إرنا
ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ክቡራት ሰማዕትና ናይ ሰዓት ዚ ዜናን ሓፈሻዊ ትሕዝቶናን ኣብዚ ተዛዚሙሎ ብወገነይ ሰላም